کے بات کرنا, لوگوں سے خوش اسلوبی, لوگوں کو معاف کر دینا, بڑی اچھی باتیں کرتے ہیں سارے, کسی شکل مت رہے گا. تزکیہ نفس کے لیے خوبصورت ترین دوائیاں ہیں سارے مولوی. مسئلہ یہ ہمارے تزکیہ نفس سے امریکہ کا کوئی فرق نہیں پڑے گا. تبلیغی جماعت کی اسرائیل میں بھی مشنز ہیں, آنے دیتے ہیں وہ, خیر ہے, یہ کچھ نہیں کرنے والے. آپ کو پتا ہے اس بات کا نا, پتا ہونا چاہیے آپ کو اس بات کا. ہم کسی اور چیز کے اندر انوالو ہو چکے ہوئے ہیں. میں تبلیغی جماعت کو اللہ تعالیٰ تقویت اور استقامت دے, میں خود حصہ ہوں, ابھی بھی میں بھی جاتا ہوں, مگر اس کے علاوہ کوئی اور کام ہے جو بیسک ہے وہ ہم کر ہی نہیں رہے. اور وہ کیا ہے کہ سب سے پہلے بیک فٹ پہ ہو جائے کہ رک جاؤ, یہ گنگا کس نے شروع کی تھی, کدھر سے بہ رہی, جا کدھر رہی ہے, تو بتا دو. اینڈ میں چاہتے کیا ہو, That's all I want to know. That is all. صرف یہ بتا دو کدھر لے کے جا رہے ہو, بس. اینڈ میں کیا ہوگا, کسی ایک کے ڈیڈی کے پاس بھی جواب ہوا تو مجھے بتا دینا کہ اینڈ میں کیا مطلب کیا ہوگا. اسپتال ہوگا, کینسر ہوگا, بس. اور کیا, موت ہوگی. اپنے سے باہر آنے نہیں دے گا آپ کو. یہ ہے انفرادی جس کی یہ بات کر رہے تھے نا ابھی عمران صاحب, کہ اپنے علاوہ کسی کی سوچنے دے ہی نہیں رہے ہمیں. آپ کے بھی خواب خیال دعاؤں میں کون ہے, امی ابو بیوی بچے. میرے بھی خواب خیال دعاؤں میں کون ہے, امی ابو بیوی بچے. آپ کے لیے, فلسطینیوں کے لیے, یمنیوں کے لیے دعا کرنا میرے لیے سال میں ایک دفعہ بھی غنیمت ہوتا ہے, وہ بھی مولوی صاحب رٹوا دیں تو. ہم تو دعا کے قابل نہیں ہیں, ہم دوا کے قابل کہاں سے بن رہے ہیں. آپ نے کبھی, آپ کے گھر والے بیمار ہوئے ہو نا, اسپتال میں پڑے ہوئے ہوں, خدا نہ خواستہ, تو دیکھیے گا ذرا وہ جو عیادت کرنے آتے ہیں نا 5 منٹ والے, اوقات پتہ ہے نا ان کی آپ کو, نہ ادھر کے نہ ادھر کے, آئے السلام علیکم کیا حال ہے, دعا کر لیں اور چل لیے. جنازوں کے اوپر ٹھٹھے اڑا رہے ہوتے ہیں لوگ, ہم سب کو پتہ ہے, جوکس چل رہے ہوتے. کیوں, اپنا نہیں مرا ہوا نا. جس دن اپنا مرے گا میں دیکھتا ہوں کس کو لطیفہ یاد آتے ہیں. ایک بندے کو بھی کوئی سے 3 نام پتہ ہے فلسطین میں پچھلی دفعہ جب بمباری ہوئی ہے, کن بچوں کے نام مرے, کون سے بچے مرے ہیں. اپنے سارے بچوں کے نام مجھے پتہ ہیں, اپنے خاندان کے سارے بچوں کے نام پتہ ہیں. وہ والے بچوں کے نام کیوں نہیں پتا بھائی, مجھے اصل میں بھی فکر نہیں ہے ان کی, بس اپنے آپ کو دلاستے اور جھوٹ دے رہا ہوں بس. جس کا اپنا مرتا ہے وہ چھلانگ لگاتا ہے, اس کو سب سے, وہ کسی کی فکر نہیں کرتا کہ بش نے منع کیا تو عمران خان نے منع کیا, طارق جمیل نے منع کیا یا ڈاکٹر اسرار نے منع کیا. وہ کہتا ہے میرا بچہ ڈوب رہا ہے اور بے شک یہ حرام ہے, اس کو بچانا میں بچاؤں گا. یہ اللہ تعالیٰ نے اتنی زبردست فطرت بنائی ہے ہمارے کے, جس کو اصل میں لگتی ہے وہ چھلانگ مار دیتا ہے. یہ حمزہ نے کہا تھا بچوں سے کہ تمہیں جن چیز کا ڈر تھا نا, اسی ڈر کے خلاف اسلام آیا. جس کو چاہیے تھا نا اسلام, وہ ہجرت کر کے پہنچ گیا تھا. چھوٹی چھوٹی بچیاں بھاگ کے پہنچ گئی تھی مدینہ. تم لوگوں کو کون سی جوانی آئی ہے, جس کو اصل میں لگی ہے وہ پہنچ گیا. یہ والی کہانیاں کسی اور کو سنانا کہ ہاں ہم تو پیچھے کھڑے ہوئے تھے خالی. سو دس از اے پرابلم. اسرائیل کی میری بات نہ مانیں, اسرائیل کی پرائم منسٹر کی بات ہی مان لیں. کہتی ہے کہ یہ تو مجھے پہلے سے ہی پتا ہے کہ جس دن مسلمانوں کی فجر کی جماعت, جمعے کی جماعت جتنی ہوگی اسرائیل ختم ہوگی. آپ کی بھی مسجد میں 2 بندے ہی بیٹھے ہوتے ہیں فجر میں, میری میں بھی 5 ہو جائیں, 3 ہو جائیں, 6 ہو جائیں, پہلی صف بھر جائے اگر جامعہ مسجد سینٹر والی ہے تو. اور وہ کون لوگ ہوتے ہیں ہم سب کو پتا ہے, کرسیوں والے. پتا نا آپ کو اس بات کا, کرسیوں والے آتے ہیں, بیٹھتے ہیں, کہاں پر ہوتے ہیں بیچارے, بزرگ ہیں, کیا کریں وہ بیچارے, سارا کچھ کر چکے ہیں وہ, ہمیں کروا رہے ہیں. اس کے بعد وہ کہتے ہیں اب تو کچھ جان نہیں رہی, نہیں تو میں بھی 1-2 شادی کر لیتا, اب فجر ہی پڑھ لوں. اور کیا کام ہے, جس مسجد میں بھی جائیں فجر کی پہلی صف کرسیوں والی, دوسری صف تو ہوتی ہی نہیں ہے. جمعے کو کیا ٹورسٹ آتے ہیں, کوئی نہ کہیں سے تو آتے ہوں گے, یہ پنڈی ہے واک اینڈ سے آتے ہوں گے. جمعے کو کدھر سے آتے ہیں یہ سارے, یہ جاکت کدھر سے آتے ہیں. کوئی علاقہ ہے جو بتا دے, میں جا کے وہاں لیکچر دوں, ادھر کے لوگ بہت پکے نمازی, کیونکہ عین جمعے کے ٹائم پہنچ جاتے ہیں. کیونکہ میرے محلے میں تو نہیں ہوتے, وہ کہیں باہر سے آئے ہوتے, بندہ دیکھ رہے ہوتے کتوں آ گئے. اپنا دوست جگر اینڈ میں پہنچتا ہے جمعے کے خطبے کے عین موقع پہ, سائڈ پہ ہو, پیچھے والی صف میں کھڑا ہوتا ہے ہمارے ساتھ. وہ یہ باقی کی مسجد بھرنے والے مسلمان کون ہیں مجھے سمجھ نہیں آتی, وہ کہاں سے آتے ہیں. یہ خاص فرشتے ہیں, خاص نفری ہے,
जो गैबी मदद आती है जुम्मे वाले दिन। फजर पे ये लोग किधर चले जाते हैं? फजर छोड़े आप, फजर जुम्मे के दिन असर पे किधर चले जाते हैं? बताओ किधर चले जाते हैं? यूट्यूब में वो कटरीना कैफ और सलमान खान एंजॉय कर रहे होते हैं, उन्होंने असर की नमाज नहीं एंजॉय करनी। क्यों नहीं करनी? क्योंकि पीछे से इसराइलियों तक को पता है क्यों नहीं करनी, हमें भी पता क्यों नहीं करनी। क्योंकि वो भाई साहब इतना कोई अनअट्रैक्टिव अपील रखता है, मौलवी साहब बता ही नहीं रहा असली कहानी क्या है, क्यों मैं उसके पास जाऊं? आपको कुछ 2 या 3 वीडियो में से 3 या 4 जुमले मुझे समझ आए हैं और यहां पहुंच गए सारे। और मौलवी साहब हर जुम्मे को बयान कर रहे होते हैं, मगर बात कोई और ही बात कर रहे होते हैं जिसकी कोई रेलेवेंस ही नहीं थी मेरे से। नमाज पढ़ा करो बेटा, हदीस सुनाता हूं नमाज के ऊपर, ज़कात दिया करो। जो सीजन चल रहा होता है उसके ऊपर जुम्मा चल रहा होता है। के दौरान हज का खुतबा होता है, पता ना आपको इस बात का? यस, ईद के दौरान ईद का खुतबा होता है, और रमजान में रमजान की फजीलत होती है। यस, हर मौलवी पहुंचा होता है रमजान में। यस, क्या इस रमजान में जहाद का खुतबा नहीं होना चाहिए था? जब फलस्तीनी बच्चियां ज़बह हुई हैं, हमारी बहनें बेटियां मार रहे थे वो लोग, यहाँ पे मैं रोजे की फजीलत बताऊंगा यहाँ पे बैठ के, तो गैरतमंद मुसलमान यही सोचेगा जा भाई तेरे से क्या बात करनी, तू तो पता नहीं किससे डरा हुआ है। इसराइल के खिलाफ बात करते भी यहां से डरता है। मतलब इतना बुरा हाल है हमारा। असली कहानी यही है कि हम जानबूझ के उन्हीं लोगों को के पास जाते हैं कि जो लोग हमें तसल्ली तशफ़ी दे देते हैं कि हाँ साहिल मियां सारी उम्र ज़ाया नहीं हुई आपकी, बस ये तसल्ली देते हैं। जो बंदा कहेगा ना साहिल मियां सारी उम्र ज़ाया हो गई, डिप्रेशन में जाऊंगा, दोबारा उसकी बात ही नहीं सुनूंगा। इसलिए मुझे जवानों से बात करने में कोई तरद्दुद नहीं होता। आपकी अभी उम्र शुरू हुई है, 20-30 साल बाद मैं आपसे कह दूंगा बेटा आप देर हो गई है, आप ज़ाया हो गई है, आप कुर्सी पकड़ो, एक तस्बीह पकड़ो, फजर पढ़ा करो, कुछ तो कर लो, ठीक है? ये तो बड़े बड़े बाबे भी हैं जो अय्याशियां कर रहे होते हैं, कुछ तो कर ले, चल क्या पता चाँद अल्लाह माफ करने वाला है यार। यही कहानी है आपकी। सो अंडरस्टैंड, यू आर द ओनली होप। आपके अलावा कोई होप नहीं है इस्लाम को इस वक्त, ठीक है? मौदूदी साहब ने कहा, बड़ा खूबसूरत जुमला है, कहते हैं कि अगर इस्लाम खतरे में हो या मुसलमान खतरे में हो और आपको यह ना पता चल रहा हो कि क्या बचाना है, तो आप इस्लाम दुश्मन है। अगर आप इस बात में भी कंफ्यूज हैं कि इन दोनों में से क्या बचाना है, जरा सोचे क्या बचाते हैं, अगर इस्लाम खतरे में हो या मुसलमान खतरे में हो, सोचें जरा। ये कंफ्यूजन फैलाते हैं हम सारे। बेवाओं की मदद की है, हाँ जी की है। यतीमों को खाना खिलाया, हाँ जी खिलाया। इस्लाम के लिए कुछ किया है, इस्लामी के लिए कुछ किया ना, बेवा की मदद, अल्लाह खुश होगा इस बात पे। ये कंफ्यूजन क्लियर करने के लिए 2 बच्चे 3 बच्चों के नाम बता रहा हूं। बच्चे क्यों कह रहा हूं इनको? क्योंकि मौलवी साहब इनको बच्चे ही कहते हैं, आज तक सनद नहीं थी इनके पास। याद रखिएगा, इस्लाम खतरे में है, आपने हिस्सेदारी डालनी है। खुदा की कसम इस्लाम खतरे में। जब इस्लाम खतरे में हो तो इस्लाम बचाना सबसे ज्यादा जरूरी है। कॉमन सेंस की बात है, मेरे घर में आग लगी हुई हो और साथ वाले आए बिरयानी लाए हैं, बिरयानी, तो मैं कहूँगा भाई बिरयानी छोड़, वो बाल्टी लेके आ पानी की, और बिरयानी भी नहीं कुछ करूँगा, आग लगी हुई। नहीं सर, भूखे को खाना खिलाना सुन्नत है। ये है इस्लाम खतरे में वर्सेस मुसलमान खतरे में। बहुत ध्यान में रखिएगा, ये कंफ्यूजन अज़ली नहीं है, बड़ी रीसेंट डाली गई है। ह्यूमैनिटेरियनिज्म, तज़किया नफ्स, इज्तिमाइयत, ओ जहादी, एक्सट्रीमिस्ट, ये सारा कुछ। दीन की बात फैलाना सदक़े जारिया।